أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا سا سبر يس، سا كاف سبر زك، كاف खड़ी सबर का, يس का. يا ذال سبر يذ، ذال كاف سبر ذك، كاف سبر ك، يذك. را پیش رو، يذكر. همزة لام سبر ال، ميم دال پیش مد، دال ثا سبر دث، ثا زير ثي، المدثي. را پیش رو، المدثر. همزة لام سبر ال، ميم زا پیش مس، سا ميم سبر زم، ميم زير مي، المسمي. لام پیش لو، المسمل. عين لام زير عل، لام يا زير لي، يا زير يي، علي. نون سبر ن، عليين. عين لام سين عل، لام يا سير لي، يا واو بيش يو، عليو. نون سبر ن، عليون. همزة نون سير إن، نون لام سبر نل، لام سبر لا، إن ال. ذال يا زير ذي، نون سبر ن، إن الذين. همزة لام زير إل، لام لام سبر لل، لام سبر لا، إلا ال. ذال يا زير ذي، نون سبر ن، إلا الذين. ميم نون سير من، شين را سبر شر، را نون سير رن، من شر. نون فا سبر نف، فا كري سبر فا، من شر نف فا، فا كري سبر فا، تا سير تي، من شر النفاثات. فا عين سبر فع، عين ألف سبر عا، فع. لام لام دو پیش لول، لام سير لي، فعان لي. ميم ألف سبر ما، فعان لما. يا پیش یو، را يا سير دي، دال پیش دو، يريد. فعال لما يريد.